مجعلا بحق علی فاطر السماوات والارض بحق فاطمة الزهراء سیدت النساء العالمین السلام اللہ علیہ یا موسم بحق حسن یا قدیم الاحسان بحق حسین علیہ السلام رب شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اللہم تقبل منا انک انت السمیع العلیم بار الہ بحق محمد و آل محمد علیہ السلام بحق شہداء کربلا بحق اصحاب الحسین بحق انصار الحسین ساڈی استدعا ساڈی التجا اپنی بارگاہ وچ قبول اور مستجاب فرما یا رحمان اللہ اس صفحے ماتم بچھائی مجلس عزا نیاز لنگر جتنا بانی نے خرچ کیتا میرا خالق اپنی بارگاہ وچ قبول فرما میرے اللہ اس مستی نو آباد و شاد رکھ اے صفحے ماتم قیامت تک قائم رکھ میرا خالق خصوصی التجا ہے کہ بانی مجلس اس ناری نہ اولاد مستفیض فرما یا کریم اللہ تمام مومنین و مومنات دے گناہاں نے صغیرہ کبیرہ معاف فرما یا رحمان اللہ بحق محمد و آل محمد علیہ السلام جو مومن بیمار شفائے کاملہ و عاجل عطا فرما یا رحمان اللہ بحق محمد و آل محمد علیہ السلام جمی مومنین و مومنات نو اپنے حفظ و امان وچ رکھ ہر عرضی سماوی بلائیات تو محفوظ فرما جڑے مومنین مومنات اس دنیا چوں چلے گئے میرا خالق انہاں دے درجات بلند فرما اور انہاں نو شہداء کربلا دے نال معشوق فرما امام زمانہ دا جلد ظہور نصیب فرما باواز بلند صلوات اللہ صلی اللہ علیہ وسلم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للموحدین والصلاة والسلام على رسوله الكريم وآله الطيبين الطاهرين المعصومين الذي قيل في شانه وما أرسلناك إلا رحمة للعالمين صلوات ولعنة الله على أعدائهم وغاصب حقوقهم ومنكر فضائلهم أجمعين أما بعد بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صلوات اللهم صل على محمد مومنین سامعین مجلس دا آغاز ہو چکا مجلس شروع ہو گئی تمام مومنین دی خدمت وچ گزارش ہے کہ جس مقصد واسطے تشریف لے آئے ہو کہ چند بچے چند بزرگ پنڈال وچ موجود ہیں باقی تمام مومنین باہر ہیں او مہربانی کر کے ہن پنڈال وچ تشریف لے آؤ تاکہ جس واسطے آئے ہو جس نو پرسا دیویں آئے ہو جس نے مکانی بن کے آئے ہو اس دی دہلیز تے تشریف لے آؤ اس بارگاہ تشریف لے آؤ اے تہاڈا مومنین تمام دا اے عقیدہ ہے اور عشق ہے دعویٰ ہے محبت ہے اعلان ہے کہ جس جگہ دے صفے ماتم بچھائی ونجے ارادہ والی کردا ہے مومن ارادہ کردا ہے کہ میں صفے ماتم مظلوم کربلا دی مجلس عزا اس دا میں انعقاد کراں میں ابتدا کراں شروع کراں تو جناب امام زین العابدین علیہ السلام اس صف تے سب تو پہلے پہلے تشریف لے آتے دوسرا حوالہ آج دی مجلس اور آج دی صفحہ عزا خصوصاً امام زین العابدین علیہ السلام دی آج سلسلہ شہادت متعلق یہ منعقد کی گئی ہے اور اس امام
دیائی شہادت دا دن بھی ہے اور انہاں دی تابوت جنازہ بھی برآمد ہونا ہے. تو تسی آئے ہو جناب سجاد علیہ السلام امام زین العابدین علیہ السلام علی ابن الحسین علیہ السلام نو پرسا دیون واسطے. اگر وہ امام صفے آزاد صفے ماتم تے موجود ہوئے مومنین باہر ہوئے تو پھر اے ماتمداری یا آزاداری اس دا رنگ اے تسلسل قائم نہیں رہ سکتا. تو مومنین میں دیگر بار گزارش کرنا کہ جلدی نال تشریف لے آؤ پنڈال دے وچ تاکہ مجلس آزاد. سب تو پہلے میں دعوت دینا ذاکر اہل بیت مداح محمد والے محمد توکل عباس صاحب آپ ساؤ کے سمیانے 10 منٹ واسطے وہ تشریف لیا رہے اور وہ اس دا آغاز کر دیں شروع کر دیں با آواز بلند صلوات تشریف لیا رہے. بلکہ با آواز بلند صلوات پر مجلس پاک دی قبولیت واسطے ہمرا پیشانی نال باواز بلند صلوات. نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ ملک نعرہ حیدری یا علی علیہ السلام حسینیت زندہ باد یزیدیت مردہ باد دو جہان علی سید دشمن دلان میری پاک سید احمد السلام کی واسطے اکھی بند کر کے صلوات اللہ دعا ہے مالک اللہ تو سن تمام مومنین دا دور یا نزدیک تو چل کے آونا اللہ علی محمد دا اپنے پاک دربار وچ منظور تے مقبول فرمائے. جتنے بھی اولاد ہیں صدقہ پاک سہن دی خالی جھولی دا مالک ہر بھی اولاد مومن نو اولاد نرینا عطا فرمائے. جتنے بے روزگار ہیں صدقہ مولا عباس مولا رضا بادشاہ دے پاک خزانے دا مالک ہر مومن نو وسیع و عریض رزق عطا فرمائے. مالک ساڈے بار میں آقا دا جلدی ظہور عطا فرمائے. اس نازک دور وچ مالک ہر شریف دی عزت محفوظ رکھے سوائے غم شبیر دے دنیا دے دکھاں غماں تو محفوظ رہو تاکہ قیامت تائیں او گھر او نگریاں او جائیں او ویڑے وسدے رہن جتھاں پاک بتول دے پاک پتر دا ذکر ہوندا ہے. بہت ساریاں دعائیں تمام دعاواں دی قبولیت واسطے مل کے بابا دے بلند صلوات پڑھو. اللہم دشت بلا کو جو گلشن بنا گیا ظلمت کی آندھیوں کو جو نور کی راہیں دکھا گیا. مجلس پاک دی ابتدا جناب حسین بادشاہ دی شان تو کرنا چاہندا. دشت بلا کو جو گلشن بنا گیا ظلمت کی آندھیوں کو جو نور کی راہیں دکھا گیا. اللہ کو تیری نمازوں کی کہاں ہے طلب دل میں اسے بسا جو نمازیں بچا گیا. ایک صلوات پڑھو بابا دے غلام. رحم اللہ من کر الفاتحہ. بسم اللہ لِلَّهِ
مسلم پتر اکیل دے دوجا زہرا دا دل بند ایک دیا دیا پوچھ دیا رہیا اتوں کو پا کتنا پندے دوجے دیا دیا اے والا چتیا بہت بڑی مقبول مجلس آکڑی منی سین براد مقتل گائچ سین کیا دے دیئے جو نواب کربلا دی لاش پتران دے ڈھیر دے تھلے آئی پاک سین پتران حکم دیتا پتر ہٹ گئے سین ویر دی لاش نظر آئی پہلے پہلے سوال کر کے کلمار کیا دیئے جبریل دے پرا تیرا فرماون والا شہزادہ تو ہے بسم اللہ کرم مور نبوت آسوار تو ہے جنتی کپڑے پاون والا سردار تو ہے سیدہ دے آؤ پترہ مویا حسین میں آؤ بھیرہ مویا حسین میں آؤ سینہ دے ڈسا اے نراسو کا ویر تے ڈسا رکن گیا ہے سیدہ دے بھیڑ میں ڈسا رشمر بے غیرت کن گیا ہے سیدہ دے بھین جیو ویر تائے کیتا سوال میں دیتا تے کو جواب بہنی پھر آئی سوال کری جواب دے سے ویر دپا سے سینڈے کیا دیئے شام توڑی تے کاترہ نال سفر جو کرنے کار سوال سیدہ دے قرآن دے نصر دا تواف کریں دا او مستور تو ہے پکیا تجھے دا پردہ او مستور تو ہے آدھرات کو نان محمد روزے تونجڑ والی بائزت پرددار مستور تو ہے سیڑا دیا او پترہ موئی میں آؤ او بھیرہ موئی میں آؤ سیدہ دے بھیرہ پچھ دے اینا رداؤ کے بھین تڑی چادر کن گئی ہے جنا کربلا دنوا پچھے جو بھین تڑی چادر کن گئی ہے مری سیڑا ویر دلائی دے پاس دے کیا دیا قرآن دے کا ریا مو سوڑا مطلب بھیر کو آپر جائے کر ہر آیت دا سر زخمی وہ والپاک غلاف لائے سنتی ہے میں جان دیا تڑپ
پتار سجاد بچائے بسم اللہ کرام آکڑی مدی سینو نالا اکتر جس دربار جتے آمند دیا دن آئی گند پیر بیگر تینا چپ کر کٹے دیا کھڑیاں مدی سینی بہن دیر کھڑو من دے بعد مدی سین سکینا سجاد میر دے پاس ڈٹھا تے حالے حالے مدی سینا دیا سجاد بھرا میں تھک پیاں تے نروار کو کتنی دیر سینا جگے پوچھ ظالم توں میں بے ونیاں مد درد کرے دل پے سیدہ دا تقسیم اینا مپتی دے مد پیود قاتل دیرے بات لٹ کر بل حیدری دونوں ہاتھ بلند کر کے میرے ساتھ بولے نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت دشمنان اہل بیت محمد پر لعنت غاصبان فتح پر لعنت باواز بلند تر صلوات ابھی میں آپ لوگوں کے سامنے دعوت دینے جا رہا ہوں حجۃ الاسلام والمسلمین مولانا ظفر عباس کراروی صاحب آف مصطفیٰ آباد اور ان کے بعد ذاکر اہل بیت زوار ملک محسن رضا اوانڈ آف پپر والا ان کے بعد ذاکر اہل بیت مہدی عباس میاں والی اور ان کے بعد حرف آخر کی طرح فضائل المصائب حضرت سید الساجدین سنائیں گے ذاکر سید اون صابر آف بیل التماس کرتا ہوں مولانا ظفر عباس کراروی صاحب سے کہ وہ آئے ممبر پر اور آل محمد کے فضالات سے ہم کو منور فرمائیں باواز بلند تر صلوات بسم اللہ بحق بسم اللہ الرحمن الرحیم یا عظمت بسم اللہ الرحمن الرحیم بے حرمت بسم اللہ الرحمن الرحیم یا اللہ یا رحمان یا رحیم یا حی یا قیوم یا سمیع یا بصیر یا حلیم یا ودود یا مستعان بحق کے کاف ہا یا انصاد و بحق کے حامی مینسین کاف بے رحمتک یا ارحام الراحمین بے حق کے جناب سیدہ صلوات اللہ علیہ یا رب الحسین بے حق الحسین عشق صدر الحسین بے ظہور الحجت القائم علیہ الصلوۃ والسلام خدا بندے قدوس بانی مجلس دی صف ازا مالک بچھائی قبول فرما بانی مجلس دے رزق مال عزت اضافہ فرما آمین سارے فرما لنگر نظر نیاز کدو کاوش سائی و محنت عبادت شمار فرما اور اس دا اجر عظیم عطا فرما بانی مجلس دے والد مرحوم دے درجات بلند فرما جتنے آزادار ماتمی صاحب اولاد دنیا فانی دریلت فرما گن تمام درجات بلند فرما جتنے تسا آزادار صفے سرکار امام حسین علیہ السلام تشریف لے آئے ہو
یا لے آسن مالک تمام دا سہسا عبادت شمار فرما آمین دھک نہ کی کرو آمین اکھن نال دعائیں مستجاب ہونی ہیں اور اس کو بڑا اور دربار ہی کوئی نہیں جس دربار اس دعائیں مستجاب ہوں بہت بڑا عظیم دربار ہے آمین اکھی کرو خداوند متعال بے حق جناب سلطان کربلا علیہ الصلوۃ والسلام تسا مومنین کرام دا صفِ آزاد ٹورایا مالک قبول فرما خداوند عالم جتنے حواج شریعہ لے کے آئے ہو تمائے میں حقیر دے تمام دے مالک پورے فرما خلوص نیت نال سارے آمین اکسو میرے مالک حقیقی ساڑھے وارث زمانہ حجت دورہ وارث خون حسین فرزند زہرا منتقم علی زہرا سرکار بقیت اللہ دے مالک ظہور تاجیل فرما سرکار دے مجاہدین ناصرین بلگین شمار فرما سرکار دے قدم ہر سب ولادار ماتمی دا شہادت مقدر فرما ہر علی ولی اللہ پڑھن والے عزادار ماتمی دی عزت و ناموس دی مالک حفاظت فرما اللہم سخر لی قلب جمیل حاضرین بے حق امام زمان علیہ السلام صلوات سارے حضرات پڑھو صلوات پڑھنا عظیم عبادت ہے عادت سمجھ کے نہیں عبادت سمجھ کے آل محمد ذات صلوات پڑھو آپ اپنے مرحومین نے درجات دی بلندی واسطے صلوات پڑھو میں یقین ہے سارے آباب نو صلوات یاد ہے صلوات پڑھن نال گناہ کبیرہ دی معافی ہوندی صلوات پڑھن نال رزق دی وچ فروانی ہوندی ہے عزت دی وسعت ہوندی ہے صلوات پڑھن نال بندے دی عزت محفوظ ہوندی ہے صلوات پڑھن نال بندے دا مقام معیار بلند ہوندا ہے توجہ ہے سارے صاحبان دی میرے پنجواں امام محمد باقر العلوم ارشاد فرمیندے نا اپنے ہر ایک حرف لفظ دا ضامن نا میرا مالک فرمیندا ہے جڑا بندہ ساڈی ذات تے صلوات پڑھے اور 400 سال اس کی اگر زندگی ہوئے تو خاموش ہوئے پھر خاموش ہو جائے 400 سال تو بعد پھر وہ بندہ صلوات پڑھے تو مالک فرمیندا ہے بے بندہ خدا اجا پہلی جڑی تو صلوات پڑھی ہے اجر اللہ میرے ملائک اجر اس صلوات دا ثواب اج نہیں لکھ سکے اور صلوات دا پڑھنا عظیم عبادت ہے عظیم عبادت سمجھ کے ایسی صلوات پڑھو مدینے والے صلوات دے مالک دوڑے میرے راضی ہو جان اللہم صلی اللہ محمد بہت مختصر کی ڈیوٹی ہے نعرہ تکبیر جنہوں اللہ زبان عطا فرمائی وہ ضرور نال تائید کر سن نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری حسینیت یزیدیت آل محمد دشمن دلانت آل محمد قاتل دلانت قلم نال ہاتھ نال زبان نال جنال رسول نال دشمنی کیتن تمام دلانت بالخصوص کن فض ملعون دلانت صلوات سارے آباب پڑھو اللہم صلی اللہ علیہ وسلم ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم محبت نال صلوات یا
القيوم برحمتك استغيث مستغيث يا غفور رحيم صلوات لا اله الا الله يا واسع كريم يا بديع السماوات والارض يا ذو الجلال والاكرام انك على كل شيء قدير صلوات صل على محمد الحمد لله والصلاة على آلها الذين أذهب الله عنهم رجسا وطهرهم تطهيرا صلوات الحمد لله الذي سكينة بولاية علي بن أبي طالب علي ولي دي عزت بلند صلوات أما بعد قال الرحمن في القرآن بسم الله الرحمن الرحيم إنا لله وإنا إليه راجعون پے ماتم ہو سن جا جاتے بسم اللہ کرا رکھی اون دماغ بنیاد توڑیا پھرولی میں بسم اللہ کرا توڑیا پرنی وچ سفراں دے کر گئی تا مذہب آزاد میں بسم اللہ کراں مولا دھڑی مکان قبول فرما بڑی منظور مجلس علی دیاں دھیاں تہاڈے تے راضی پے ماتم ہو سن جا جا تے گل نیاز سن سمجھی رکھی اور دماغ بنیاد مادمی دلدار تیرے رون واسطے فقط آج پنجی محرم ہی کافی ہے توڑے آپ لی وچ سفرہ دے کر گئی تھا مذہب آزاد کوئی بیعت نہ بدسی بسم اللہ پیمات میرو سوس معاشر توڑی کر قید زینب دی میں بسم اللہ کر مولا تہاڈا رومن قبول فرماوے اجڑ گئی علی دی دھی بڑا تھوڑا جے میں پڑھنا خیال میرے پاس رہے میں گزارش کیتی اجڑ گئی علی دی دھی مارے گئے وی مارے گئے پتر میں بسم اللہ کروں مارے گئے جوان میرا پڑھنا سوکھا تیرا سننا سوکھا لدار ہے تے ماتمی تو نہ روسے تے کون روسی مارے گئے جوان مارے گئے مہمان یکی اجڑ گئی علی دی کڑیاں پا کے ٹر پئی شام میں بسم اللہ کراں میرا شام پڑھنا سوکھا تیرا سننا سوکھا میرے مولا علی سن لے دین میرا رات رومن علی امام کول کہ بندے پوچھیا مولا ہر ویلے جو چار خون رونا ہے پانی نہیں روندا کیڑے دکھ تو رونا ہے
اللہ دی غیرت آ دی ترائے وچ میرے مولا سجاد نے فرمایا اشام میں بسم اللہ کراں اشام اشام تر پئی علی دی شام کربلا تو لے کے شام تائیں 36 شہر بن گئے بولو 36 شہر کربلا تو کوفہ کوفہ تو دیوانیاں دیوانیاں تو قادسیہ قادسیہ تو بغداد بغداد تو تقریر تقریر تو عین الورد حضرت تم آدمی ہیں تیرے مذہب ماتم جائز ہے میں شہر پہ گننا ہے تو خاموش ہو کے پہ سننا ہے آخری بن دے 36 شہر شام مینو علی دی عزت دی قسم ہے ہر شہر علی دی بھی ایک سوال کر دی گی مسلمانوں مینو چادر دیو میں بسم اللہ کر میں بسم اللہ کر مسلمانوں مینو چادر دیو میں تہاڈے نبی دی دھی دی دھی میں سچی ماں دی سچی دھی میں بازار عبور کر کے واپس کر میں بسم اللہ کر سیدہ دا میرے تے سوال کرو علی دی دھی چادر جو منگ دی گئی ہے کہیں شہر چادر ملی سی یا کوئی نہ میں نو علی دی عزت دی قسم ہے ان چھتیاں شہراں چ شہر اے مسلماناں دا شہر نہیں اے عیسیٰ دی ریت دا شہر ہے عیسیٰ دی امت دا شہر ہے میرا پنجواں امام محمد باقر علوم فرمے دا روایت کریندا ہے اس شہر چ میری دادی نو چادر ملی ہے میں بسم اللہ کراں تیری ہائیں دا مائزا من نہیں تیری ہائیں دا او زمان جڑا پردے چ رات بیٹھا روندا ہے اپنے ہر ایک حرف خطر دا ضامن پنجواں امام روایت کریندا ہے اس شہر چ میری دادی نو چادر ملی ہے روایت امام کردا پیا جا مکمل میری دادی دے سر تے چادر نہیں آئی شمر سنداز نہ لائی میرا بابا 40 سال خون روندا رہیا ہے میں بسم اللہ کراں شام دے باہروں آئی بگارہ دا سپاہی آیا بس ایک وین پڑھنا بگارہ دا سپاہی آیا سجاد اپنے قافلے نوں روک مینوں علی دی عزت دی قسم ہے آپ نہیں رکی رکائی گئی اے سپاہی آدھا ہے سجاد اپنے قافلے نوں روک میرا مولا فرمیندا ہے کیوں اے بگارہ دا سپاہی آدھا اجا ساڈا بازار نہیں سجیا اجا ساڈا دربار نہیں سجیا سجدے رہے بازار دے دربار تے چپ کر کے کھڑیاں رہیاں علی دی شریف نوحاں تے دیاں تیسرے دن تو بعد سپاہی بغیرت نہ آیا ہے آدھا سجاد ہوں اپنے قافلے نوں لے آ ہوں ساڈے بازار سج گئے میں بسم اللہ کراں ازادار دماتمی پہلا قدم شام دے بازار وچ علی دی تھی اللہ دے مخاطب ہوئی ہے میری سینٹ پر میں دی میرا رحمان رحیم اللہ میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں او میرا رحمان رحیم اللہ میں علی دی دھیاں میں علی دی دھیاں شالا تیرا دین بچ پوے شالا تیرا دین بچ پوے تیری قوم دا ادنا دے وکیلا ہاتھ بدی کھڑا ازادار اعتماد نی تا ہاتھ بدی کھڑا کدی بھی علی علی جن ولی اللہ علی دے بارے منفی گفتگو نہ سنے 120 مزدور جو آئی 12 وطن تو علیاں کتنیاں 12 علی دی من عزت دی قسم ہے جڑی چھدیاں شار چادر منگدی گئی ہے کہے صحابی دی دھی نہیں او علی دی دھی آئی کدی بھی بھول کے علی دی مخالفت دی گفتگو نہ کریں اے دین دے نقصان جو علی دی دھیاں دا ہویا ہے میری دوجی گل میری سینڈ کسی بھی راہ دی سانگ نہ میری سینڈ پر میں دی اممہ دے جایا میں تیرا ہر امتحان ڈٹھا ہے میں تیرا ہر امتحان ڈٹھا ہے میں تین 70 قدم تے اس دا ڈے دی رہی ہاں میرا پہلا امتحان شروع ہے اکھی کیوں بند کی تیاں بھی میں بسم اللہ کراں اکھی کیوں بند کی تیاں نہیں نو کے نیلا تے میرے مولا دی اکھی بند جو ہان میرا مولا فرمیندا ہے اممہ دے جائی تیرے سر تے چادر جو کوئی نہیں میں تیری عزت دعا کے پا میں تیرے ننگا سر کی میں ویکھاں میں بسم اللہ کراں تیرا سر ننگا کی میں ویکھاں میری سین فرمیندی ہن پڑھ قران میں بازار عبور کرنا ہے بازار دی ماتمی دی عزدار ہے بازار دی کیڑی حالت ہے شرابی نشتے پایا ہے پیگل وجدے پایا ہے میں بسم اللہ کراں شرابی نشتے پایا ہے پیگل وجدے پایا ہے 5 لاکھ دا مجمع
ਜਿਹੜਾ ਬਾਜ਼ਾਰ ਵਿੱਚ ਨੱਚਦਾ ਪਿਆ ਆਈ ਸ਼ਾਮ ਦੇ ਸੈਂਟਰ ਬਾਜ਼ਾਰ ਵਿੱਚ ਕੋਈ ਸ਼ਾਮ ਦੀਆਂ ਵਸਤੀਆਂ ਮਸਤੂਰਾਂ ਪੱਥਰਾਂ ਦੀਆਂ ਝੋਲੀਆਂ ਭਰ ਕੇ ਮਕਾਨਾਂ ਦੇ ਛੱਤਾਂ ਤੇ ਚੜੀਆਂ ਇੱਕ ਦੈ ਬੋਦੀ ਨਾਲ ਸਲਾਹ ਕੀਤੀ ਨੇ ਸਾਲੀ ਦੀ ਦੀ ਨੂੰ ਪੱਥਰ ਮਾਰਨੇ ਇਹ ਸਲਾਹ ਕਹਿ ਸੁਣੀਏ ਮੇਰੇ ਮੌਲਾ ਪਾਕ ਦੇ ਸੁਣੀਏ ਹਰ ਸ਼ਾਮ ਤੇ ਸਰ ਜੁਹਾ ਹਰ ਸ਼ਾਮ 72 ਸ਼ੌਦਾ ਦੇ ਸਰ ਹਰ ਸਾਂ ਤੇ ਸਰਹਾ ਮਗਰ ਮੇਰੀ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ ਹੈ ਮੇਰੇ ਮੌਲਾ ਅੱਬਾਸ ਦਾ ਸਾਂ ਤੇ ਸਰ ਨਾ ਅਗਦਾਰੇ ਤੇ ਮਾਤਮੀ ਹੈ ਮੇਰੇ ਤੇ ਸਵਾਲ ਕਰ ਬਾਪ ਦਾ ਕਿੱਥੇ ਸਰਹਾ ਘੋੜੇ ਦੀ ਗਰਦਨ ਚਾ ਘੋੜੇ ਦੀ ਗਰਦਨ ਤੇ ਮੇਰੇ ਮੌਲਾ ਅੱਬਾਸ ਦੇ ਸਰ ਨੇ ਪਰਵਾਜ਼ ਕੀਤੀ ਏ ਤੇ ਭੈਣ ਰੁਕਈਆ ਦੇ ਕਰੀਬ ਆ ਕੇ ਮੇਰਾ ਮੌਲਾ ਫਰਮਾਇਦਾ ਅੱਜ ਖਤਰਾ ਹੈ ਬਾਜ਼ਾਰ ਰੁਕਈਆ ਤੈ ਕਰਨਾ ਹੈ ਭੈਣ ਦੀ ਫਾਇ ਅਜਨਾ ਆਖੇ ਮੈਂ ਭੈਣ ਗਾਜ਼ੀ ਦੀ ਦੇਵੇ ਨਾ ਆਪਣਾ ਬਦਲਾ ਸਰਕਾਰ ਪਰਮੇਂਦਰ ਹਰ ਮੋੜ ਤੇ ਆਖੇ ਮੈਂ ਜ਼ੈਨਬ ਹਾਏ ਮੂੰਹ ਵਾਲਾ ਨਾਲ ਛੁਪਾਏ ਸਰਕਾਰ ਪਰਮੇਂਦਰ ਤੈ ਕੁ ਜ਼ੈਨਬ ਸਮਝ ਕੇ ਹਾਏ ਪੱਥਰ ਮਰੇ ਸਣ ਬਚਵੇ ਸਿਆਂ ਦਿਮਾਗ ਦੁਆਏ ਉੱਚੇ ਤੇ ਖੁਦਾ ਵਿਸ਼ਵਲਾਂ ਰਹਿਮਾਨ ਰਹਿਮ ਮੁਕਲੇ ਵਲੀਏ ਕਲੋ ਉੱਚੇ ਤੇ ਬਿਨੇ ਮਸਨ ਸ਼ਰਵਤ ਕਾਰੇ ਹਿਮਾਲਾ ਵਾਬਾ ਯਾਹਾਂ ਵਿਸ਼ਾਤ ਨੂੰ ਫਿਕਲ ਸ਼ਾਤ ਨੂੰ ਸ਼ਾਤ ਲੈਣ ਮਾਰ ਮੇਰੇ ਮਾਫ ਮਕਾਇਦ ਮਨਾ ਸਰਮ ਦਰੀ ਨੂੰ ਮੈਨਾ ਪਤਾ ਦੁਸ਼ਮਨੋ
عظمت واسطے میرے مالک خالق بانیان غفور خلوص صفیہ لا بچھایا منظور فرما آمین ہر بندے تے واجب آمین خیر تمام سادات و غیر سادات تک پورا آیا عبادت شمار فرما حسین بادشاہ دے جتنے عزت دار مداخان پڑ گئے ان میں ناچی دی ڈیوٹی مالک منظور فرما اس نازک دور ہر آزادار ماتمی دی عزت محفوظ فرما نماز کو ہنگامہ ادا کرن دی توفیق عطا فرما بادشاہ اللہ عظمت آل نبی دا صدقہ حاضرین مجلس کوئی بھی اولاد ہے بالخصوص بھائی اللہ دیتا مالک انہوں نے حیاتی علیہ فرزند عطا فرما کوئی بیمار ہے تو مالک صدقہ شبیر دی اس دی بیمار دا جڑی اٹھان سالاں دو سوٹیاں دی دیکھتے ٹریا مالک بیماراں نوں صحت کاملا عطا فرما بہت بڑی دعا ہے ہر بندے تے واجب ہے منک ہے آمدے سال اسی دن تک جتنے مرد مستورات ذاکرین میں حقیر سمیت اس دن تک اساں سارے حسین بادشاہ دے سونے پتر علی اکبر دی جگیر ویکھن دی توفیق عطا حجت القائم بقیت اللہ یوسف زہرا دے ظہور تاجیل فرما اللہم صلی علی محمد و آل محمد دعاواں دی قبولیت دی خاطر مل کے صلوات لائٹ ہوں اکل کی ہوئی ہے تو بندے پیچھے بیچے اے مہربانی کرو اتنے کیا ہوا ناراض نہ ہو اسی اتنا سفر کر کے تواڈے واسطے آ گئے ہیں تو تسی دو دو قدم ہی نہیں ساڈی واسطے اگا سکو باہر چپ کریں مہربانی مجلس کا ماحول ہے کنات دے اندر چوکے آواز ڈکی جاؤنی ہے انج بولیں دے نہیں تھے آواز سنی سلوات سارے ذرا پڑھو بابا ضرور نعرہ تکبیر
بھائی نائب دوال تھوڑے کھولی نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول اللہ تے سارے بولو نعرہ رسالت نعرہ حیدری انج نہیں نامی امیر چاون نال ختم قرآن دا ثواب ملدا ہے دوسرا شجرہ مشکوک نہیں رہندا بندے دسنا نہیں پاؤں گا بندہ کہڑے شجرے نال اے نام علی شجرے دی پہچان ہے دوویں ہاتھ بلند کر کے نعرہ حیدری نہیں نعرہ ہی ہونا چاہیے تھا باہر والے پتا لگے پر مجلس پاک شروع ہوئے دوویں ہاتھ بلند کر کے نعرہ حیدری یا علیہ السلام حسینیت سارے بولو اے میرے مولا حسین بادشاہ دے زندہ باد ہوں دا واضح ثبوت ہے کہ مولا دا نام زندہ ہے اور قیامت تک زندہ راسی حسینیت میں مٹاون والے مٹ ویسن حسین پھر بھی زندہ ہے سارے بولو حسینیت ایک دل تسیں بلائے حسینیت یزیدیت آل محمد دشمن دلانت شام بن عبد المالک تلانت آل تطہیر دی ذات تے باواز بلند صلوات آن دے سال اللہ سارے زواری کراوے اس واسطے باواز بلند صلوات پڑھو چیٹی ڈاڑی والا سید
منہ تے ماتم کریں دا اٹھا انو اکھ زاکر صاحب ایک جملہ مومنانو میری طرف ہوا کھے جتھاں میں مجلس پڑھیں پتہ نہیں کتنے بندے آئے کرے سن کتنے اندھے ہاتھ سینے تے سن میں کہ سید زادہ حکم کرو کیڑا جملہ انہاں فرمایا کہیں تا علی دیاں دھیاں کو وسدے ڈٹھا وسے ماں حسین دی راضی زندگی دراز نے الصلاۃ والسلام علی سیدت الجلیلات المختوم دل مظلوم دل محروم تنا کے میرا سے ابیا کر خون کیا دا بند ویرن کر خون کیا دا بند ویرن کیڑے ویلے دا بند شروع کیتا ہے منبر دی قسم ہے آزادار سادہ تو غیر سادہ حلب شہر دے باروں حسین بادشاہ دا سر ملا ہے اس دین ملا ہے جڑی نہ سج سم سکدی آئی ماتم یار ماتم تیاری کر رہا ہوں اللہ گواہ کئی ویلے بابے دا سجا رخ سارا چم دیے جتنے آزادار ماتمی تشریف فرماؤ ہر آزادار دی آئے ضرور نکل سی جدہ بھرا سجا دی رات جاری ڈٹھی سو بابے دا سر بھول گئی ہے رو رو گیا دی کھڑی ہے کار خون کھیاں دا پاند ویران تینا کمار جگا ودیئے جین دی ہاں ایوی گھر دا باندھا دروازہ اللہ گواہ پتہ نہیں اگلی صدر تے کتنے ماتمی آئے کرے سن تے کتنے دا ہاتھ سینے تے آسے ہیں رو رو گیا دی کھڑی ہے کار خدام وزیم مہدی زندگی کو تے تے ڈالو اکھیاں زندان وجالے میڈا چیزیا کان جنازہ ماں حسین دی راضی ہوئی زندگی دراز انہیں پرسہ قبول فرماوی جتنا عزادارہ ہائی کی تھی جڑے ٹورائے میں عبادت کی خاطر رکھا صاف کر کے سلوات پڑھو آواز والا پھر بھی سلوات آواز والا اجازت دے ایک جملہ فضیلت دا تہاڈے حوالے سلوات سارے حضرات با جماعت پڑھو ہوں تو کافی ٹھیک ہے سلوات سارے حضرات پڑھو آواز بلند اجازت ہی دوں گا جس امام دی شہادت دے سلسلے مجلس سے آئے اس سے امام دے علم دا ہی جملہ تو لے والے چوتھا امام نے فرمایا ہے کوئی بندہ مشرق کی ساگی نے اساں چوتھا سن دے ہیں توجہ ابراہیم اصفہانی مولا دا نوکر ہر سال آیا زیارت واسطے مدینے تو جو میڈے لباس کرے ہر سال آیا مدینے امام دی زیارت واسطے تے جڑے بندے پیراں تے ونجے بندے تحفے تحت گھن ویندے مولا اے تواڈے واسطے اماما اے ابا جد آیا نا مدینے مولا نے تحفے تے پیش کیتے واپس وطن دے والا بیوی دی آواز پہ دی ہر سال تو گھن وینا کدی مولا ہی تینوں کا شہ دتی ہے توجہ بیوی دے منہ تے ہاتھ ڈے گیا تے چپ کر سن دے بیٹھے توجہ
توجہ ہتھاں دی گوٹھاں چھوڑ دیو بیوی نے بیادے اون سن دے پین اون آکھے مولا اصفہان آئے ہوئے اون آکھے نہیں مدینے اون آکھے وطنوں کی میں بیانا پہ مولا سن دے پین ابراہیم آکھے میں جو تینوں آدھا پیاں میں اتھا جواب دے گنا ہے مولا سن دے بیٹھے توجہ مولا سن دے بیٹھے سال ختم ہویا پھر تو فتحت لے کے چلیا آیا مدینے سلام مولا فرمائے میرا سلام ابراہیم آج میرا دل ہے تو ابراہیم میرے ہاتھ دعا آئے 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 جیڑے بندے جاگ دے بیٹھے نا میرے ہاتھ دعا اچھا مولا اس ٹوڑی میں تو شکرم دے نوافل پڑھ سا میں چوتھے امام دے ہاتھ دعا ماں مولا فرمائے استا بھائی چاہیے تشتی چاہیے جنہ بندے دے نگاہ میڈے پاسے تشتی چاہیے استابہ ہی چاہیے ابراہیم استابہ چاہیے تشت ہے امام فرمائے اپنی ابال آہا کے اس زمین تے بچھا توجہ ابا زمین تے بچھا اتنا رکھ تشت دیکھا ہے میں ڈیرے پاسے امام فرمایا ہاتھ تے پانی پا ابراہیم نے پانی پایا تشت گیا پانی امام فرمایا تلے وے کیڑی شے مولا تا موتی ہیں مولا فرمایا تا اے موتی ہیں ابراہیم آدھا مولا موتی ہیں اچھا انہا کو اپنی بات فا سیڈ کرے پھر تشت رکھ دوسری دفعہ پھر پانی پا بندہ بیٹھا کوئی نہیں جیڑا مجلے سے چھے مولا فرمایا پھر پانی پا دوسری دفعہ پانی پایا مولا فرمایا ہون میں ایک تلے کیڑی شے مولا ہون تا دو رہے نو مولا فرمایا این انوئی ایتھا ہی رکھ مولا فرمایا تیسری دفعہ پانی پا توجہ ہے مولا فرمایا تیسری دفعہ پانی پا تیسری دفعہ پانی پایا مولا فرمایا ہون میں کیڑی شے مولا ہیرے جواہرات ہیں مولا فرمایا ان انسا ایک گڑڑی بن مہینہ رہو چھ مہینے رہو سال رہو تیرا گھر ہے لیکن جدم واپس وطن دے جاویں بیوی نو اے امانت دیوی ان وقی شریف دے گھر ہے بھائی کے گلے نہیں کریں دے ماں حسین دی بڑا طولہ یا قبول فرماوے سیدہ دنوں جلدی میں مت دیئے سلطان و زکریہ دے فرزند سید ممبر دے وارث ہیں اللہ پاک صابر شاہ دے درجات بلند فرما یقینا درجات بلند منظوری آل مدہ خانہ جدا پہنچے نا دربار شام قافلہ آل رسول دا تخت بیٹھا لانتی اللہ ان دلانت کرے ان کمی نے سوال کیتے شمر دے اد ساز ای بڈڑا کون ہے تو واسے جے ہاں جے واسے جے نہیں ای بڈڑا کون ہے کمینہ آساس کیا دا کھڑا اے حسین دی پاک دا وارس اون کے بڈڑا دی پاک دا وارس اون کے دی عمر 22 سالے بڈڑا تھی گیا اون کے کیون یزید کمینہ پیا دے ای ادھا بڈڑا تھی اے جندہ ہی دا چاچا عباس لتا آئے تو اڈے واسے جے ہاں جے واسے جے نہیں کمینہ دا نہیں اون ویلے نہیں اون آکھے جدا بیرا اکبر نو برچی لگی سو دم بڑڑا تھی گئے اون آکھے نہیں جدا پتریر قاسم دے ٹکڑے آئے دم بڑڑا تھی گئے نہیں آواز آنیوں کدام بڑڑا تھی آئے حرامی حساس کیا دا کھڑا اے اس ویلے بڑڑا تھی گئے جڑے ویلے میں دی پھوپی دی چادر لٹی ماں حسین دی راضی زدگی در آگی سین کو ڈا پرسہ قبول فرما ہوئے کمینہ دو جا سوال کیتا ہے یہ دسانس یہ چھوٹی بچی ضعیفہ کون ہے ہائے دا یار تیرے واسے جے جامل کے نگو میں ہائے کر چھوڑے اے بڑڑی ضعیفہ جن دے سار دے وال سفے جن لکھائے میں دیرے پاس سے مولا دے دار کرن آندے راست سے لکھائے اے بچی ضعیفہ کون ہے اندے سار دے وال سفے جو کرتا ہوئے نا کمینہ آساس کیا دے کھڑا جدا حلق شار دے باروں اس بچی نے ملا نا پیو دا سار قائم اللہ باوے دا سجا رکھ سارا چم دیا ہی
کئی ویلے خبر اشارہ چون دی آئی تے جدوں بابے دی کٹیاں رگاں تے نگاہ پئی سنا اس ویلے سر دے وال سفید ہو گئے اس مقاماں تے امیر نوں وین کر کے قبلہ صاحب دے حوالے منبر رون والے لوگوں شام دے زندان وچ شام دے دروازے تے زندان دے دروازے تے آب ہو گیا سجاد بھی کل میرا دی رات بھری داڑی تے بوسا دے کے آخیا سجاد شام وچ ہوا نہیں گلدی آئے یار تھوڑے ماتم ماتم تھوڑے مزہ بھی جائے دے شام وچ ہوا نہیں گلدی سجاد امام رو کے فرماوے نا ہوا تے گلدی ہے لیکن جتھا سارا نیا اوتھا لگدی کوئی نہیں اماں حسین دی راضی زندگی درا سنے وات سوال کر کے آخیا سجاد دسا یہ پکھی کن پہ وین صبح دے ویلے امام فرماوے نا روزی دی تلاش چ تے جدوں دیگر ولے نا نا ود بیرا دی داڑی تے بو سڈے کے کہنا ہن کن پہ ویندے نا رو رو کے امام فرماوے نا ہن وطن دے ولے ویندے نا اللہ گواہ اے بیرا دی داڑی تے بو سڈے کے دی کدائی تمائی سن سا جو سڈے زیور لائے ویسے امام فرماوے نا ہر کہیں دے زیور لا سن تو زیور نال سم کو رون والے لوگوں بو رویا سجاد دی بہن جن دی عمر چار سال کچھ مہینے کچھ دن تے کچھ گھنٹے تے سر دے وال سفید نے ہائے تھوڑے واسطے جے دکھائے میں دے پاس اللہ گواہ یزید دے سپاہی اللہ دے تلانت کریا کہ حسین دی دھی روندی ہے اسا برداشت نہیں کر سکدے آخر ساڑی بھی اولاد ہے این کمی نے آخر جلدی کرو سجاد نو میرے دربار چ لے آؤ سجاد امام دربار جائے کمی نہ تخت بہ کے تے سجاد میری فوج باغی پئی ہوندی ہے امام فرمائے کیوں آواز آندی تیری بہن چپ نہیں کریں دی امام فرمایا ایک شرط نہ روسی جڑا رون آئے دکھا میڈے والے پاسے توجہ میڈے والے پاسے کرائے نہ روسی کمینا دا کیڑی شرط فرمایا میں کو بابے دا سر دے وال میری بہن نہ روسی کمینا دا نہ روسی امام فرمایا نہ دنیا تے راسی نہ روسی این کمینے حکم دیتا کھولی کو اللہ اندے دلانت کرے حسین دا سر چاہ کے سجاد دے ہتھاں تے رکھ رون والے لوگوں جڑے بندے رون دی نیت تے ٹور آئے ہو میں نہیں پڑھدا کیویں چایا حسین دا سر مدت دے بعد کڑیاں والے ہتھاں تے پیو دا سر آیا پتر دے کڑیاں والے ہتھاں تے میرے امام پیو دا سر لے کے زندہ دربار چوں باہر قدم رکھے میرے امام دی آواز پئی آندی ہے بابا کھول شام دا بازار نہیں فرمایا بابا تو کربلا پتراں دیاں لاشاں چیندریاں ہیں فرمایا بابا تو پتراں دیاں لاشاں چاوڑیاں سوکھیاں اکبر دی لاش چاوڑی سوکھی آئی قاسم دے ٹکڑے چاوڑے سوکھے آئیں عباس دے بازو چاوڑے سوکھیاں باقر دے بابے دی آواز پئی آندی ہے ماواں نال کدی اس بازار کدی اس بازار وجنا بہو اوکھا میرے امام وین کریں دا زندان دے دروازے تے پہلا قدم آیا ہے میرے امام دی آواز پہ آندی ہے اما مڑی بہن نو آکھو بابا ملن آئے اللہ گواہ جدا کن بابا ملن آئے حق دا بندا ہی حسین دی دی دا بابے واسطے جو سکھ دی آئی ہے اُتائی تُرے آج تھا بابے دا سر بھیرا لئی کھڑائی رون والے لوگوں اس پاسے نہیں آئی اُتائی ہے جتھا مارو باب دھوپ تے بیٹھی آئی ہے ماں دے سامنے آ گیا دیے اما مینوں آسا دے میں بڈھڑی ہو گئی ہاں فرمایا اما کمزور ہو گئی ہے میری پیشانی تے موت دی پٹی بان ہاتھ جا سا گن گئے حسین دی دی ٹر پئی اون پاسے جتھے سجاد بیرا بابے دا سر لئی کھڑائی کڑیاں لے تھاں تے جڑا رون آئے دکھائے میڈے والے پاسے اللہ گواہ بیرا دے سامنے آ کے سجاد مینوں بابا ملن آیا ہے اللہ گواہ امام دی آواز آندی لے بابے دا سر بابے نال گلاں کر جڑا رون اے دکھائے میں ڈیلے پاسے آ دیے نہیں ایک لازا ٹھہروان امام فرمایا کیوں ٹھہر ونیا آواز آندی میرا بابا نیزے تے تھکویا ہے
मैं बाबे वास्ते बिस्तर बनाया बिस्तर दा हा कोई ना जेड़े बंदे हैरान होके गुजारे सुनते पे हो बिस्तर दा हा कोई ना पत्थरे नी मिट्टी का सिराना बनाया हुसैन दी सम पई है सजाद दी भेणा दी सजाद हुण बाबे दा सर मेरे सीने ते रख मैं बाबे नाल गल्लां करनियां लगवाए भेण दे सर इमाम दा सर दी दे सीने ते आया मेरे इमाम नाल दी बोली अल्लाह गवाए मेरी सैन दी आवाज आंदी है बाबा अख खोल शाम दा बाजार नहीं शाम दा जिंदान आवाज आंदी है बाबा शामियां दियां रेशमी कपड़े पैंदियां है मेरा वो लिबास है जंदे दामन मुबालकी होई है अल्लाह गवाए मेरी सैन दी आवाज पे आंदी है बाबा शामियां दियां रेशमी तकिए ला के सौंदियां है मैं मिट्टी ते समदी रही हां फरमाया बाबा सानू घोड़िया नाल बजाया ने अल्लाह गवाए मेरी सैन दी आवाज आंदी है बाबा मेरे नहीं तेरे ते निशान है ना अल्लाह गवाए उस वेले मेरे इमाम दी आवाज आंदी है किवें मदीने बदी आई है रो रो के आदिए रुकसार गवाए नदी तड़ी ते जड़े رحم اللہ من کر الفتح بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد بسم الله الرحمن الرحيم پنجی دڑی گزاری بیٹھے ہو تے اے سامنے ہے حسین دی قبر جڑا ای قبر حسین تے آکھے غلط بیان نہیں کرے اودے تو وڈا لانتی کوئی نہیں اے میں کو پتہ ہے جتنا سفر کر کے میں کھڑا کوشش میں اپنی ذاکری چیا کیتی ہے کدا میں دی طرفوں کہیں کو دھوکھا نہ ہو کلر کا ہار تو میں ٹرا تے میں یو فون کرن لگا بھائی میری مجبوری ہے میں کھاون کے اتوں ٹائم تو میرا انہاں نہ لگے 10 بجے دا باہر آلوں دی میں منت کیتی انہاں یار ہو جے دا ٹائم رکھا جھاوری آویں نے کو تھوڑا سفر نہیں میں یہ محنت کیتی ہے بھی میں سوا نو پہنچا میں دے ہک منٹ دا نہ ہوئے کوشش کرے تک مکے جو میں اپنے وقت چراج کے پڑھ سوں
उस तो बाद पहले आखने रस्ते चाहे खड़े हो सो मैं 4 किलोमीटर गाना गाया इस हद का फसादा जाना मैं एहसास है तो आए बैठे हो फासला करके नहीं तो मैं अगर जनाजा ना होया तो मैं लगा मैंने मेरी जरूरत नहीं जो मैं जनादे को कंड करा वास्ते रुकनिया होने में कोई गर्द नहीं ना मैं ना कोल कोई लालच रखी है ना मैं कुछ गिनना है मैं एक जुमला पढ़ना ताकि तुम्हारी अखां दा वजू हो जाए मेरी सैन दे नां दा ही मतलब बनदा है बाप की जीनत मैं 6 मिनट पढ़ सकता फकत आया खाना चांदा हां कदा हिक हिक आंसू आवने ਤੁਹਾਡੀ ਹਾਂਜੇ ਹੁਸੈਨ ਦੇ ਜ਼ਖਮਾਂ ਦਾ ਇਲਾਜ ਹੁਸੈਨ ਇਹਦਾ ਜ਼ਖਮੀ ਹਾ ਜੋ ਸਜੇ ਦੀ ਹਵਾ ਖੱਬੇ ਗੁਜ਼ਰ ਵੇਂਦੀ ਖੱਬੇ ਦੀ ਹਵਾ ਸਜੇ ਗੁਜ਼ਰ ਵੇਂਦੀ ਮੈਂ ਆਖਾਂ ਮੇਰੀ ਸੈਣ ਦੇ ਨਾਂ ਦਾ ਹੀ ਮਤਲਬ ਬਣਦਾ ਹੈ ਬਾਪ ਦੀ ਜ਼ੀਨਤ ਬਾਪ ਦੀ ਜ਼ੀਨਤ ਉਹ ਔਲਾਦ ਬਣਦੀ ਹੈ ਜਿਹਦੀਆਂ ਤਮਾਮ ਤਰ ਸਿਫਤਾਂ ਬਾਪ ਦੀਆਂ ਹੋਵੇ ਮੈਂ ਕੋਈ ਜ਼ਿਕਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਜਿਨ੍ਹਾਂ ਸਿਫਤਾਂ ਦਾ ਮਾਲਕ ਮੌਲਾ ਅਲੀ ਹਾ ਉਹਨਾਂ ਸਿਫਤਾਂ ਦੀ ਮਾਲਕ ਆਲੀ ਹਸੈਨ ਛੋਟਾ ਸਨ ਨਹੀਂ ਦਿਲ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਕਿ ਚਲੋ ਇੱਕ ਜੁਮਲਾ ਜੋ ਪੜ੍ਹਨੇ ਵਸਦੇ ਵੇਲੇ ਦਾ ਸੁਣਾ ਮੈਂ ਆਖਿਆ ਮੇਰੀ ਸੈਣ ਦਾ ਛੋਟਾ ਸਾਨਾ ਫਜਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਕੇ ਬਾਣੀ ਆਪੂ ਆਖਿਆ ਇਸ ਮੈਂ ਕੋ ਦੀਵਾਰ ਦੇ ਸਾਏ ਨਾਲ ਬਿਸਤਰ ਬਣਾ ਦਿਓ ਮੈਂ ਥੋੜ੍ਹੀ ਦੇਰ ਆਰਾਮ ਕਰ ਗਿਆ ਤੈ ਰੋਣਾ ਨਾ ਹੋਇਆ ਤਾਂ ਤੂੰ ਕਨਾ ਮਿੱਟੀ ਤੇ ਬਾਹੀ ਨਾ ਮਿੱਟੀ ਤੇ ਬਾਂਧੀ ਉਹ ਹੈ ਜਿਹਦੇ ਦਿਲ ਚ ਹੁਸੈਨ ਦੀ ਕਬਰ ਹੋਵੇ ਦਈਆਂ ਬਿਸਤਰ ਬਣਾ ਦਿੱਤਾ ਮੇਰੀ ਸੈਣ ਕੋ ਨਿੰਦਰ ਆ ਗਈ ਮੁਕੱਦਮੀਨ ਦਾ ਕਰੀਨ ਪੜਦੇ ਰਹਿੰਦੇ ਹਨ ਵਕਤ ਹਾ ਵਕਤ ਲੰਘਦਾ ਗਿਆ ਧੁੱਪ ਨਿਕਲ ਲਈ ਤੇ ਗਰਮ ਧੁੱਪ ਲੱਗੀ ਏ ਅਲੀ ਦੀ ਧੀ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਬਾਣੀ ਆਣ ਕੇ ਪਾਕ ਸੈਣ ਕੋ ਦੱਸਾ ਬੀਬੀ ਤੁਹਾਡੀ ਧੀ ਧੁੱਪ ਤੇ ਸੁੱਤੀ ਪਈ ਹੈ ਕਿਹੜਾ ਹੁਕਮ ਹੈ ਰੁਨੀਏ ਨਬੀ ਦੀ ਧੀ ਤੇ ਰੋ ਕੇ ਆਦੀ ਮੈਂ ਕੋ ਨਾ ਦੱਸੋ ਇਹਦੇ ਬਾਪ ਅਲੀ ਕੋ ਮਨ ਕੋ ਬਾਨੀਆ ਮਨ ਕੇ ਮੌਲਾ ਅਮੀਰ ਕੋ ਦੱਸਾ ਅਲੀ ਫਰਮਾਨ ਮੈਂ ਕੋ ਨਾ ਦੱਸੋ ਇਹਦੇ ਵੱਡੇ ਭਰਾ ਹਸਨ ਕੋ ਅਨਿਕ ਦੱਸੋ ਮੇਰੀ ਹਰ ਚਿਹਰੇ ਤੇ ਨਿਗਾਹ ਆਈ ਜੇ ਕੋ ਅਨਿਕ ਦੱਸੇ ਨੇ ਇਹਨੂੰ ਰੋਂਦਾ ਹਾ ਹੁਣ ਜਿਹੜੇ ਵਾਲੇ ਹਸਨ ਕੋ ਅਨਿਕ ਆਖਸ ਨਾ ਹਸਨ ਆ ਦੇ ਮੈਂ ਕੋ ਨਾ ਦੱਸੋ ਇਹਦੇ ਹਿੱਸੇ ਦੇ ਵੀਰ ਹੁਸੈਨ ਕੋ ਦੱਸੋ ਹੁਸੈਨ ਜਾਣੇ ਉਹਦੀ ਭੇਣ ਮੈਂ ਜਿਤਨਾ ਪੜੀ ਖਾਣਾ ਇਤਨੀ ਵੀ ਆ ਨਹੀਂ ਪਾਣੀ ਹੁਣ ਫਿਜ਼ਾ ਕੋ ਕਹਿਦਾ ਨੇ ਜੋ ਤੂੰ ਮੰਨ ਕੇ ਹੁਸੈਨ ਕੋ ਦੱਸ ਫਿਜ਼ਾ ਦੀ ਮੈਂ ਹੁਸੈਨ ਕੋ ਮੰਨ ਕੇ ਦੱਸਿਆ ਹੁਸੈਨ ਜਿਗਰ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਬਾਂਧਾ ਬਾਂਧਾ ਮਿੱਟੀ ਤੇ ਬਹਿ ਗਏ ਤੇ ਆਦਾ ਹੈ ਅੰਮਾ ਮੇਰੀ ਭੈਣ ਧੁੱਪ ਤੇ ਸੁੱਤੀ ਪਈ ਹੈ ਹਾਂ ਮੇਰਾ ਬਛੜਾ ਦੱਸ ਕਿਹੜਾ ਹੁਕਮ ਹੈ ਜਗਾਉਣੇ ਨਾ ਮਾਂ ਜਿੱਦਾਂ ਬਾਬੇ ਨਹੀਂ ਜਗਾਇਆ ਅੰਮਾ ਨਹੀਂ ਜਗਾਇਆ ਹਸਨ ਨਹੀਂ ਜਗਾਇਆ ਜਗੇ ਦਾ ਮੈਂ ਵੀ ਨਾ ਨਾ ਕਹਿ ਦਿਲ ਚ ਪੱਥਰ ਨਾ ਕਹਿ ਅੱਖੀ ਚ ਲੋਹਾ ਜਿਹੜੇ ਅੱਜ ਦੀ ਰਾਤ ਤੇ ਹੈ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ ਤੁਹਾਡੀ ਆਪਣੀ ਕਿਸਮਤ ਦੀ ਗੱਲ ਹੁਸੈਨ ਆਦੇ ਮੈਂ ਕੋ ਨਹੀਂ ਗਿਣ ਜੁਲ ਜਿੱਥਾਂ ਧੁੱਪ ਤੇ ਸੁੱਤੀ ਪਈ ਕੋਲ ਆ ਕੇ ਜਗਾਇਆ ਨਿਸ ਮਿੱਟੀ ਤੇ ਇਵੇਂ ਬੈਠਾ ਜਿਵੇਂ ਨਮਾਜ਼ੀ ਤਸ਼ਰੀਫ ਸੁਬਾਨ ਹੈ ਭੈਣ ਕੋ ਨਿਸ ਜਗਾਇਆ ਅਬਾਬ ਫੈਲਾ ਕੇ
ہاتھ مدھا کے بھین تے چھاں بھائیں بیٹھے ہاتھ روز میں شدت دی گرمی آئی پریشانی سے پسینہ جمع ہوئے صاف نہیں کر سکتا درجات بلند ہوئے میرے ڈاڑے ہونا دے اوپر دینا نہیں یہ پسینے دے قطرے موتی بن کے بھین دے چہرے چ بیٹھے اکھ کھولی اس تے ڈٹھے آپ اوکھا بیٹھے میرے تے چھاں چھاں بیٹھے بیبی آدیا میں کچھ گایا احسان ودا کرنا بیبی آدی احسان نہیں حسین زندگی دا ادھار اج توں سنتی میں چھاں بنائیے لگ دے پتے نہیں لگتا کدام میں دھوپ تے ساں سوسا تو چھاں چبنا براد لے کیا دیے میں جو تے کو دھوپ تے سمیں نہیں نڈے بے نہیں بے نہیں میں تے کو دھوپ تے سو فرد ہر فرد گھر دا مان نہیں ہوندا ایکو ہوندا ہے جڑا گھر دا مان ہوندا سجاد دکھاں دی قسم ہاشمیاں دے ویڑے دے مان دا ناں ہے عباس حسین کے کیا کرے سے بیبی آدیا اپنی آس عباس تو بھیجے سا آج سامنے دا بھرا دھوپ تے ستا پی میں کو بھرا جگا دے سیدہ دے عباس نہ ہوئی ود کیا کرے سے بیبی آدیا اکبر قاسم کو بھیجے سا حسین دے چادر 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 نال بنے چادر نہ ہوئی میں منت نہیں کرنی الرحمن الرحیم اللہم زد فزدنی اللہم زینہم بلسانی بحک لسان اللہ علیہ السلام بسم اللہ الرحمن الرحیم اللہم قل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلوات قا علیہ وعلا ابائہی فی حاضر ساعات وفی کل ساعات
من سات ليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزقتون وتمتعه فيها طويلا يا رب صل على محمد وآل محمد وأجل فرج آل محمد خاندان زهرات بلند صلوات نعرہ تکبیر تھوڑے زور لو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت رل کے ختم قرآن کریے نعرہ حیدری مینو ستر دسے سی کہندا کہندا لنگر نجف چوان دے دوہاں بلند کر کے نعرہ حیدری باواز بلند صلوات شاہ جی دی گدی ترسی تواس میں مجلس شروع کرے سن سونے دی صلوات مگتاں بانی مجلس دی مالک محنت قبول منظور فرماوے سفر شاہ جی اور کلر کار تو ہیں اسیں ممبر حسین دی قسم ہے اللہ دتے بھائی دا حکم ہے ڈھوک رتا راول پنڈی دی مجلس کٹ کے تے میں ایتھے آیا ٹھیک ہے تے میں ایک بہت بڑے استاد وسیم خان لالی والے دے شاگرد ہاں تے میں تابوت ہوں انشاءاللہ برآمد کرے سن جے میں اپنے استاد دی دعا ہے ٹھیک ہے علی تے گھبرا کے نہیں سننا پریشان نہیں ہونا علی تے پتر سارے لجپال ہیں تو جو ہے بھائی سارے صاحباں علی تے پتر اچھا میں سارے گل دا جواب دیواں ہے تواڈی حسرت ہے بھائی امام حسین دی قبر تے روزہ جا کے مولا دا ویکھ امام حسین دے روزے دی زیارت کرن دی تواڈی حسرت ہے یا کوئی نہ کرنا چاہندے نا مولا حسین دے روزے دی زیارت سارے سچی گل کرنی ہے اگر مولا تہاڈی قبولیت سے کرے تے مولا تہاڈی اپنی قبر تے بلا لوے اوتھے کربلا جا سو امام حسین دی قبر دے نیڑے باسو جے قبر تو دوٹ باسو کدے باسو قبر دے نیڑے باسو جتنے بندے پیچھے بیٹھے نا امام حسین دی قبر سمجھ کے اتھے آ جاویں تاکہ ایک سونی جی مجلس پر اٹھ کے آ میرا بھرا اٹھیا ویر تیری زندگی ہوے اگر کسی بندے بھائی بار بندے راونا ہے تو ہن مہربانی کر کے آ جاوے اساں پڑھنا مصائب تے مولا دی شان اگے آ جاؤ بھائی مہربانی کر کو سید مجلس وچ بیٹھا ہے تو اودی مہربانی اسی اگے آ جاوے اگر کو سید بیٹھا تو او گا توجہ ہے بھائی سارے سے بات علی دے پتر سارے لجپال علی دے پتر سارے سخی ہیں علی دے پتر سارے کریم ہیں تے پنڈی بھٹیاں لے علی دے پتر سارے رج کے سونے بھی ہیں میں تہاڈی بارگاہ چ علی دے اس پتر دی عزت دا جملہ پڑھواں جڑا بتول جیسی ماں دی جھولی چ بہ کے لوہے محفوظ دا مطالعہ کریا جنت البقیع دا سردار ہے حسن امیر دی احادیث مبارکہ ہے جڑا بندہ میری سچی ماں زہرا تے درود پڑھسی جنت وچ اوتھے ہوسی جتے عیسیٰ نبی ہوسی بلند صلوات سبحان اللہ اسلام آباد اس دن مجلس پڑھن گئے ہیں جی اس فضیلت آل محمد تے درود پڑھن دا ایک بہت بڑا پہاڑ ہے فضیلت دا توجہ شرطے میرے آلے پاس میرے تو پہلے ایک مولا دا ذاکر اسلام آباد مجلس پہ پڑھتا ہے اس مجمع نو آقا صلوات پڑھ مجمع آلے صلوات پڑھی صلوات نمٹھی پڑھی ڈھلی صلوات پڑھی ذاکر پریشان ہو گیا بجڑے سلوات اچھی پڑھ دے نہیں نہ نعرہ مرے سن نہ داد دے سن نہ ماتم کرے سن
میں آخر گھبرا نہیں تیری نگاہ چ مجمع تھوڑے بندے گھٹ ہیں بارہویں امام دی نگاہ چ کتھائیں عیسیٰ نبی موجود ہے کتھائیں یحییٰ نبی موجود ہے کتھائیں صالح نبی موجود ہے انبیاء کبا جماعت بلند صلوات دعا منگدا میرا مالک میرے مولا دے ظہور وچ تعظیم آمین سارے آکھیں میرا مالک بانی مجلس بھجن پر اولاد کوئی نہیں اچھا میرا مالک پنجی محرم جڑا جنازے تے عطا کرے حسین حسین آدھن آدھن میرا مولا سارے منگن وچ فرق ہو سی تیری عطا چ کوئی فرق نہیں تن واسطہ رباب دی زخمی کرنا لدھی دا میرا مولا آمین سارے آکھے بھائی نو انشاءاللہ پتر دی مور لوا کے دے دا آمین سارے آکھے میرا مولا تن اس جھولے دا واسطہ جن شام غریب شمر آگ لیں درے سکینہ ہاتھ بان گیا دی نساڑ میں بھرا نو لوری سنا ونی میرا مالک اس سڑے ہوئے جھولے دا واسطے اسا گناہ گاراں ساری مدد فرما کسے دھی کسے دی دھی بھیڑ بے اولاد میرے بھرا اللہ دیتے سمیت میرا مالک حیات نہیں اللہ وارث عطا فرما شریعت آل محمد مطابق جڑی نیک مقصد یہ تھے رکھ باوے انشاءاللہ مور لگ سی شریعت آل محمد مطابق دھی بھاوے کافر دیئے ہوئے دھی بھاوے قاتل دیئے ہوئے دھی بھاوے دشمن دیئے ہوئے میرا مالک کسے دے دروازے تے دھی یا بہن جوان بیٹھی سونا گھر عطا کر کے فرض عطا کرن دی توفیق عطا فرما انشاءاللہ کسے دی دھی دے دروازے نو گرم ہوا نہ لگے تواریاں انشاءاللہ وسطیاں راویں رول کے مر گئیاں زہرا دیاں دھیاں تے نواں میرا مالک ساری دعا قبول منظور فرما میرے نال وعدہ کرو اج امام سجاد جنازے تے بیٹھ کے کوئی ایڈا غریب ہوئے کسے دی منت نہیں کریندا گل دے وچ کپڑا پا کے شریف واسطے موت تو گھٹ نہیں علی اکبر دا ذاکرہ بڑا سفر کر کے آیا بھری جوانی چ کھلوتا حسین دا ذاکرہ کہ تیری منت پیا کرے نا اگر تو علی ان ولی اللہ پڑھ دے نا اگر تو جاندا ہے بے شامیاں بڑا مار ہے زہرا دی دھیاں نو تا حسین دا ذاکرہ کہ تیری منت پیا کرے نا جی علی ان ولی اللہ پڑھ دے ساری زندگی بھول کے شراب نو ہاتھ نہ لاویں کار سوال منت کیوں کریں دے یزید شراب پیندا سجاد کدی سجا پیر چیندا کدی کھبا پیر چیندا پیو دے سر الوے کیا دا بابا پوچھے آدین بچے آئیے کوئی نا ماں حسین دی تولی ہائے قبول قبول میرا مالک سجاد دے جنازے سارے اترا حفظ دے نظور فرما قبولیت وست بلند صلوات سارے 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 بھائی جانے کی تھوڑی جی آواز بتا چھوڑا ہے ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات والعاقبات للمتقين والجنة للمؤمنين والنار للكافرين بشمار والصلاه والسلام على سيد انبیاء والمرسلین سونے نبی دی شان دی سونی سلوات وصیہی و وزیرہی و خلیفتہی و وارث علمہی علم الاولین والآخرین علی ولی دی شان دی بلند سلوات الذي
في يوم الخندق افضل من عبادت سخلا نار حیدری اما بعد فقط قال رسول الله صلى الله عليه وآله وسلم بسم الله الرحمن الرحيم من بقى على الحسين او ابقى او تباقى وجبت له الجنه بسار هاشمي هيك باسي تسجاد دي منزل بيه او ماتمی جوانو جے کو سڑ دیاں بل دیاں ہائیو خیمے وچ پاگ پیو دی بننی ماں حسین دی سن کہندہ محتاج روندہ ہو جیندہ کوئی نقصان ہوئے میں جنازے نو انتظار نہ کرامنا چاندہ یاد رکھائے امام سجاد بجن رش کیوں پھر سارا مجمعنا ہر ذاکر اپنے نظام دی مجلس پڑھتا ہے میں جو لاہور علی بی بی عطا کی تے نفسیاتی قسم دی مجلس پڑھتا ذہن اتنے نہیں بھئی مولا دا ذاکر پڑھتا پھر میں سنتا پھر تیرا ذہن مدینے ہوئے اون زہر مل گئی ہے جن زہر دے ہون دی لوڑ کوئی نہ روندہ آنکھ اسے لے وس دیئے ماتمی جوانوں جنہے لے شام جو مہر لگ دیئے کربلا لے راضی تھینن ہائے تیرے واسطیو تو کر سکدیں میں حسین دا ذاکر ہو کہ تیری منت کرے سان آخر کیاسی مولا سجاد دا جنازہ مولا سجاد دا سی تابوت تیری منت پہ کرے نا واری واری سائی کٹ کٹ کے وات وات امام دے جنازے نو موٹھا ضرور دے میں کر سوال موٹھا دے وڑ دی منت کیوں کریں دے اے اون دا جنازہ ہے جن دے نال بھین دا جنازہ چوا وڑا لگ واہ حسین دی راج بہوں مارے ہیں شامیاں کربلا تو لے کے شام تک زادران دے امتحان جلسے ہیں گھنینن جدہ کسی غریب جوان دا جنازہ ہوئے نا اتھے بندہ روندہ ہے اگر کوئی میری مجلس سے چار پانچ سات اٹھ سید بیٹھے نا میں ستر پڑھاں تو آنی ہائے میرے کام تے ضرور آوے باہر آلے پتلی کیا کیسے لگر جیڑے سید بیٹھے نا او نہیں رون دے انہاں آپ نو درد کون نہیں اس کیوں رویے رون دا ہو جیندہ کوئی نقصان ہوئے پونے دو سال دے بعد جیڑا زہرات دی تھی وطن تے ولیے بی بی محمل دا پردہ ہٹا کے پہی پوچھ دیئے سجاد کیڑا شارے واہ بھائی واہ اللہ بھائی تری ہائے قبول منظور فرماوے امام سجاد دی رات وات پہیے رو کے پہ فرمینے اممہ اتنی غریب تھی گئی ہیں اممہ ہی نہیں اجڑ گئی ہیں بے کا شار نہیں بھی سنجاتا نانے دی نگری نہیں بھی سنجاتی راج رونے روت کے پیہ دی سجاد میرے زخم نہ دکھا تیرے پیو دے قاتلہ مار رہی اتنے میری اکھیں دید مک گئی بہن اکھی ولی میری سین وطن لاہور علی بی بی حضرت عباس دی پاک بھین میں سکولا ذیل حج نو تیرے پتران دے جنازے اپنے ویڑے جو برامت کرائیں آ میری سین میں جو سفر کر کے آیا میں کو طاقت لے میں بڑھ گھنا میں دشالہ جوان برداشت کر لمن اس طریقے نال میں نے امام مطر کی بیٹھے رات روندہ بیٹھے بھائی دا حکم میں دے ذمہ پتے کہیں دی شہادت آئیے ایک سال نہیں دو سال نہیں ترائے سال نہیں میں ہوں دی شہادت پڑھتا جڑا چالی سال رات روندہ رہی ہے واہ بھائی واہ پچھلے جوان تو ظاہر کر چھوڑے یار ماں حسین دی راضی بی بی صغرہ تیاری کیتی ہے وطن تے سجن واللائن سرکار حنفیہ دنال کافلہ بنا کے ٹوپین رومن آلے ماتمی جوانو فرس گئے تہائے کر چھڑے یقدم محمد حنفیہ فرمایا صغرہ بیٹا ایک لازہ رک جاؤ اس طریقے نال متھے تے ہاتھ رکھے میں ستر پڑھنے دے تو سمجھی تہائے ضرور کرے سیں محمد حنفیہ پیادن آو جڑا مسافر بیٹھے ان کہنے دے سیا جو حسین دی بیان دی
ਇਸਨੂੰ ਕਹਿ ਨਹੀਂ ਦੱਸਿਆ ਜੋ ਛੋਟੀ ਬਤੂਲ ਪਈ ਆਉਂਦੀ ਹੈ ਤੁਸੀਂ ਲਾਜ਼ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰੋ ਮੈਂ ਪਤਾ ਕਰਿਆ ਨਾ ਸਾਹਮਣੇ ਕੌਣ ਹੈ ਜਿਹੜਾ ਬੈਠੇ ਮੱਥੇ ਤੇ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾ ਰਾਹਤ ਰਾ ਕੇ ਰਤ ਬੈਠਾ ਰੋਂਦਾ ਹੈ ਮਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਤੇਰੀ ਹਾਇ ਕਬੂਲ ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾਵੇ ਜਿਵੇਂ ਸਰਕਾਰ ਹਨਫੀਆ ਇੱਕ ਕਦਮ ਚਾਇਆ ਦਾਮਨ ਪੁੱਛੀ ਕੀ ਆਈ ਜਿਹੜਾ ਧੀਆਂ ਦਾ ਪਿਓ ਬੈਠਾ ਹੁੰਦੀ ਹਾਇ ਜ਼ਰੂਰ ਨਿਕਲ ਸੀ ਬੀਬੀ ਰੋ ਕੇ ਪਈ ਆਦੀ ਚਾਚਾ ਹਨਫੀਆ ਮੈਂ ਕੌਣ ਆ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦਿਨ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਹੈ ਛੋਟੀ ਬਤੂਲ ਹੈ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦਿਨ ਜਦਾਂ ਦਾ ਮੇਰਾ ਬਾਬਾ ਹੁਸੈਨ ਤੁਰਿਆ ਹੈ ਚਾਚਾ ਮੈਂ ਤੇਰੇ ਕੋਲ ਕੁਛ ਨਹੀਂ ਮੰਗਿਆ ਨਾ ਤੇਰੀ ਮਿੰਨਤ ਕੀਤੀ ਹੈ ਮੇਰੀ ਚਾਦਰ ਦਾ ਵਾਸਤੇ ਤੇਰੀ ਮਿੰਨਤ ਪਈ ਕਰੇ ਨਾ ਜਿਹੜਾ ਰਾਤ ਬੈਠੇ ਨਾ ਇਹਨ ਉੱਠਿਆ ਹੈ ਸਹੀ ਇਹਨ ਮਰਿਆ ਹੈ ਨਹੀਂ ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ ਅੱਲਾ ਭਾਈ ਜੀ ਬਾਬਾ ਲੱਗ ਰਹੀ ਅੱਖਾਂ ਇਹਨ ਉੱਠਿਆ ਹੈ ਸਹੀ ਇਹਨ ਮਰਿਆ ਹੈ ਨਹੀਂ ਮੁਹੰਮਦ ਇਨਫੀਆ ਤੜਕ ਗਏ ਤੇ ਰੋ ਕੇ ਪਿਆ ਤਨ ਅਕਬਰ ਦੀ ਭੈਣ ਮੈਂ ਦੇ ਜੀਂਦਿਆਂ ਕਿਸੇ ਗੈਰ ਮਾਰਨ ਦੀ ਸਫਾਰਿਸ਼ ਕਿਉਂ ਕੀਤੀ ਹੈ ਛੋਟੀ ਬਤੂਲ ਹੋ ਕੇ ਉਸੇ ਲਈ ਰੁਮੀ ਰੋ ਕੇ ਪਈ ਆਦੀ ਚਾਚਾ ਤੇਰੇ ਹੁਕਮਾਂ ਦੇ ਲੱਖ ਇਸਤਕਬਾਲ ਕਰਾਂ ਪਰ ਇਹਦੀ ਕੰਡ ਲੋ ਇੰਜ ਲੱਗਦਾ ਹੈ ਜਿਵੇਂ ਮੇਰਾ ਫਿਰਾ ਸਜਾ ਦੇ ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ ਵਾਹ ਭਾਈ ਲੱਥਾ ਨਹੀਂ ਘੋੜੇ ਤੇ ਅਲੀ ਦਾ ਪੁੱਤਰੇ ਰਕਾਬ ਤੇ ਜ਼ੋਰ ਦਿੱਤਾ ਹੈ ਸਾਕਿਰ ਦਾ ਕੰਮ ਹੁੰਦਾ ਹੈ ਮੰਜ਼ਰ ਬਣਾ ਦੇਣਾ ਉਸ ਪੇਸ਼ ਕਰ ਲੈ ਆਈ ਦਾ ਕੰਮ ਆਈ ਪਾਣੀ ਮਜ਼ੇ ਸੁ ਥੋੜੀ ਵਿਛਾ ਛੋੜੀਏ ਹਾਏ ਕਰਨਾ ਮਾਤਮ ਕਰਨਾ ਰੋਣਾ ਤੂੰ ਜਾਣ ਤੋ ਬੀਬੀ ਜਾਣੇ ਜਨ 72 ਜਨਾਜ਼ੇ ਤੇ ਇੱਕ ਵੈਣ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ ਭਾਈ ਇਹ ਮੁਹੰਮਦ ਇਨਫੀਆ ਘੋੜੇ ਇਸ ਤਰੀਕੇ ਨਾਲ ਤਰਕਾਤ ਜ਼ੋਰ ਦਿੱਤਾ ਹੈ ਠੱਡਾ ਸਲਾਮ ਸੁਣਿਆ ਹੈ ਗੁਰਬਤ ਸਜਾ ਦਿਨੇ ਮੁਹੰਮਦ ਇਨਫੀਆ ਪਿਆ ਦਿਨ ਅਸਲਾਮ ਅਲੈਕ ਯਾ ਅਯੂਹ ਜ਼ਈਫ ਬੁਠੜਾ ਮੇਰਾ ਸਲਾਮ ਹੋਵੀ ਤਹਾਏ ਨਹੀਂ ਕੀਤੀ ਸੁਗਰਾ ਮਿੱਟੀ ਤੇ ਡੱਠੀ ਹੈ ਸਿਰ ਚਾ ਕੇ ਪਿਆ ਦੇ ਜਵਾਨ ਚਾਚਾ ਮੇਰਾ ਹੀ ਸਲਾਮ ਹੋਵੇ ਸੈਯਦਾ ਦੇ ਲੱਖ ਵਾਰੀ ਅੱਖਾਂ ਲਤਰੀ ਹਾਏ ਕਬੂਲ ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾਵੇ ਸੈਯਦਾ ਦਾ ਮੈਂ ਕੜੀਲ ਜਵਾਨ ਆ ਤੇਰੀ ਚਿੱਟੀ ਦਾੜੀ ਏ ਮੈਨੂੰ ਚਾਚਾ ਸਦੇ ਨੇ ਉਸ ਲੈ ਰਾਤ ਰੋ ਕੇ ਅਦੇ ਜ਼ਖਮ ਨਾ ਦੁਖਾ ਵਾਲ ਸਫੈਦ ਹੋਵਣ ਨਾ ਰਿਸ਼ਤੇ ਮੁਕਦਾ ਨਹੀਂ ਮੈਂ ਸੈਯਦਾ ਦਾ ਕੀ ਹੋ ਗਿਆ ਮੈਨੂੰ ਅਕਬਰ ਦੀ ਮੌਤ ਖਾ ਗਈ ਔਖਾ ਵਸਦਾ ਪਿਆ ਮਦੀਨੇ ਤੇਰਾ ਤੇ ਮੇਰਾ ਚੌਥਾ ਇਮਾਮ ਜਵਾਨੋ ਯਾਦ ਰੱਖਾ ਏ ਉਮਤ ਰਸੂਲ ਦੀ ਔਜ਼ਾਰ ਸਜਾਦ ਨੂੰ ਦਿੱਤੀ ਏ ਉਹ ਅਜਰ ਦਿੱਤਾ ਏ ਕਿਤਾਬ ਵਾਲੇ ਲਿਖਿਆ ਏ ਭਈ ਅਗਰ ਕਿਸੇ ਦੁੱਧ ਦੇਵਣ ਵਾਲੇ ਜਾਨਵਰ ਦੇ ਸਿੰਘ ਤੇ ਲਾਵਾ ਨਾ ਤਾਂ ਉਹ ਦੁੱਧ ਦੀ ਜਾ ਤੇ ਵਤ ਖੂਨ ਦੇਵੇ ਹਾਂ ਜਿਹੜੀ ਤੇਰੇ ਤੇ ਮੇਰੇ ਉਹ ਸਜਾਦ ਇਮਾਮ ਨੂੰ ਦਿੱਤੀ ਨੇ ਜਿਹਦਾ ਜਿਗਰ ਬਾਜ਼ਾਰ ਖਾ ਗਿਆ ਹਾਂ ਜਿਹੜਾ ਸ਼ਾਮ ਦੇ ਬਾਜ਼ਾਰ ਚ ਆ ਗਿਆ ਨੇ ਰਾਹ ਦਿਓ ਮੇਰੀ ਮਾਂ ਔਖੀ ਪਈ ਟੁਰਦੀ ਏ ਕਿਤਨਾ ਰੋਸੇ ਜਿਹਦੇ ਨਾਲ ਸ਼ਾਮ ਵਾਲੀ ਰੁਲ ਮੋਈ ਚਾਹੁੰਦੀ ਹੈ ਮਦੀਨੇ ਦੇ ਕੁਝ ਬਸਦੇ ਲੋਕ ਇਮਾਮ ਸਜਾਦ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰਨ ਆਏ ਮਦੀਨੇ ਦੇ ਸਦਰ ਬਾਜ਼ਾਰ ਵਿੱਚ ਖਲੋ ਕੇ ਇੱਕ ਬੰਦੇ ਤੋਂ ਪੁੱਛਦੇ ਨੇ ਅਸਾਂ ਹੁਸੈਨ ਦੇ ਪਾਗ ਦੇ ਵਾਰਿਸ ਨੂੰ ਮਿਲਣਾ ਹੈ ਉਹ ਬੰਦਾ ਪਿਆ ਦਾ ਆਓ ਜਿਹੜਾ ਸਾਹਮਣੇ ਮਕਾਨ ਹੈ ਨਾ ਛਾਲਾ ਮੈਂ ਪੜ੍ਹ ਲਵਾਂ ਤੇਰੇ ਜ਼ਿਹਨ ਵਿੱਚ ਥੋੜੀ ਜਿਹੀ ਜਾ ਮਿਲ ਜਾਵੇ ਆਓ ਜਿਹੜਾ ਸਾਹਮਣੇ ਮਕਾਨ ਹੈ ਨਾ ਜਿਸ ਮਕਾਨ ਦੇ ਛੱਤ ਦੇ ਪਰਨਾਲੇ 'ਚ ਖੂਨ ਪਿਆ ਵਾਂਦਾ ਹੈ ਉਹ ਹੁਸੈਨ ਦੇ ਪੁੱਤਰ ਦਾ ਘਰ ਹੈ ਅਜ਼ਾਦਾਰੋ ਕਿਆਮਤ ਦਾ ਮੰਜ਼ਰ ਬਣਿਆ ਇਹ ਬੰਦਾ ਠੱਡਾ ਸਾਹ ਭਰ ਕੇ ਪਿਆ ਦਾ ਬਈ ਕੋ ਅਜੀਬ ਬੰਦੇ ਨੇ ਮਦੀਨੇ ਦੇ ਇਹ ਹੈਵਾਨ ਮਕਾਨ ਦੀ ਛੱਤ ਜ਼ਿਬਾ ਕਰੇ ਨੇ ਉਸ ਲਈ ਠੱਡਾ ਸਾਹ ਭਰ ਕੇ ਬੰਦਾ ਦਾ ਜ਼ਖਮ ਨਾ ਦੁਖਾ ਹੈਵਾਨ ਨਹੀਂ ਸਜਾਦ ਰਤ ਬੈਠਾ ਰੋਂਦਾ ਹੈ ਵਾਹ ਭਈ ਵਾਹ ਵਾਹ ਭਈ ਵਾਹ ਅੱਲਾ ਭਈ ਤੇਰੀ ਹਾਇ ਕਬੂਲ ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾਵੇ ਮੈਨੂੰ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦਿਓ ਅੱਲਾ ਨਾ ਕਰੇ ਕਿਸੇ ਦਾ ਪਿਓ ਮਰ ਜਾਵੇ ਤੇ ਜਦੋਂ ਕੁਲਖਾਨੀ ਆਉਂਦੀ ਹੈ 2004 ਦੇ ਵਿੱਚ ਮੇਰਾ ਵਾਲਿਦ ਦੁਨੀਆ ਤੋਂ ਟੁਰਿਆ 2004 ਵਿੱਚ ਤੇ ਮੈਂ ਛੋਟਾ ਜਿਹਾ ਆਮ ਤੇ ਮੈਂ ਰਿਸ਼ਤੇਦਾਰਾਂ ਸਜਣਾ ਬਰਾਦਰੀ ਆਲਿਆਂ ਰਿਸ਼ਤੇਦਾਰਾਂ ਦੇ ਖੜਾ ਕਰਕੇ ਯਤੀਮੀ ਦੀ ਪੱਗ ਮੇਰੇ ਸਿਰ ਤੇ ਬੱਧੀ ਆਈ ਤੇ ਬੰਨਣ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ ਚਾਚੇ ਖਲੋਤੇ ਹਨ ਮਾਮੇ ਖਲੋਤੇ ਹਨ ਪਤਰੇ ਵੀ ਖਲੋਤੇ ਹਨ ਅੱਲਾ ਦੇ ਆਸਮਾਨ ਥੱਲੇ ਇੱਕ ਪਹਿਲੀ ਤੇ ਛੇਕੜੀ ਪੱਗ ਬੱਧੀ ਗਈ ਹੈ ਬੱਧਣ ਵਾਲਾ ਕੌਣ ਆ ਸਜਾਦ ਨੂੰ ਜ਼ੇਵਰ ਪਵਾਵਣ ਵਾਲਾ ਪਿਓ ਦਾ ਕਾਤਿਲਾ ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ ਅੱਲਾ ਤੇਰੀ ਹਾਇ ਕਬੂਲ ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾਵੇ ਰੋਂਦਾ ਉਹ ਜਿਹਦਾ ਕੋਈ ਨੁਕਸਾਨ ਹੋਵੇ ਮਦੀਨੇ ਦੇ ਕਿਹੜੇ ਮਾਮੂਲ ਹੈ ਲੋਕ ਮਦੀਨੇ ਦੇ ਵਾਸਤੇ ਇਮਾਮ ਸਜਾਦ ਦੀ ਕਿਹੜੀ ਹਾਲਤ ਹੈ ਜਦੋਂ ਹੀ ਕਿਸੇ ਪੁੱਛੇ ਮੌਲਾ ਕਰਬਲਾ ਡਿੱਠੀ ਨੇ ਸ਼ਾਮ ਨੇ ਭਾਈ ਨੇ ਜ਼ਹਰਾ ਦਲਾਲ ਢੇਰ ਤਕਲੀਫ ਕਿੱਥੇ ਹੋਈ ਤਾਂ ਜਵਾਬ ਰੋ ਕੇ ਦੇਵੇ ਆ ਸ਼ਾਮ ਖਾ ਗਈ ਸ਼ਾਮ ਮਾਰ ਮੁਕਾਇਆ ਮਦੀਨੇ
جنہ دا معمول ہوئے میرے مولا بیٹھا ہوئے نا تخت بلا تشبیح میں وین پہ کرے نا تو کوئی بندہ میرے امام دے سامنے چھ یا سات مہینے دا بال چاہ کے میرے مولا دے سامنے نہ آندا روان لو ایک عورت تے بازار چوں نکل جے پتر چاہ کے گزریے غریب بہندا بہندا مٹی تے بہ گئے صحابیاں پوچھیا مولا روندا کیوں ہے ٹھڈا صاحب بھر کے پے دینا او جتنا بچے نا شامیاں کربلا سارے دے بھی مارے واہ بھائی واہ واہ بھائی واہ اللہ تیری محنت قبول فرماوے شرم نہ کر زہرا دے زخمی دا جنازہ ماں حسین دی راضی ہوئی بازار دے وچ مولا ایک قدم اگا ودا ایک قصائی جس زبیہ دی رسی پکڑی ہوئی ہاتھ چھری جی مولا سجاد نو دیکھ تھنا چھری لکائی ٹرنا شروع کیتا میرے امام رو کے پہ فرمانے چھری نہ لکا میری گل غور نال سن جانور نو پانی پلائے یا کوئی نہ آدے مولا پلایا اس لے غریب دی رات واد پئیے کربلا لمو کر کے دے بابا تیری تاس دا وڈا ارمان ہے بابا میری لاہور علی سیدہ دی نہ دیائے قبول منظور فرماوے ظاہر میں لگئی ہے جی میرے امام تڑپ دا پہ تڑت میڈا مولا جنازے نو انتظار نہ کرا میں وین کرے نہ جس کے کڑیاں لے ہتھاں دی مہر لگی ہوئی رون دا ہو جائیں دا کوئی نقصان ہوئے تے جائیں دے اتھے امتحان نہیں گھنا میں پہلے معذرت کی تھی جائیں دے اتھے حسین دی قبر جائیں دے پتہ ہے بھئی شام جلی دی دھی بہن اوکھی تو بھی ہے شامیاں بڑا مارے رباب دی زخمی کرنا لی دھی نو رون دا ہو جائیں دا کوئی نقصان ہوئے میں دا امام نے کیڑی حالت ظاہر ملی ہوئی میرے مولا بستر پہ تڑپ دے پہ حالت کہیں دی تھی میرے مولا سجاد دی کنیز محمد باقر قرآن پہ پڑھ دیں دکل باب کی تے مولا سرکار دے در تے کنیزہ دی مولا در کھولو آنا اوکھی بن گئی روانا لے در کھول گیا اسائیں یہ پڑھ دے ران دیا در نہیں کھلے آ کھلے زینب دیوال دایا دی جلدیاں شام دے قیدی نو زہار مل گئی ہائے کری ہائے کری پچھلے ہائے کرے ماں حسین دی راضی ہوئی پہلا وین کر گیا دیے باقر مولا جلدیاں شام دے قیدی دا چھیکڑی ٹائم روانا لتری ہائے نکلیے میں نئی مامی میں آئے جی میں جھیک دو پانی آنگے جتنے سید جوان بیٹھے ہو سینہ پیارا نہ کرے جی میں بابے نو تڑپ دا ڈٹھے میں نئی مام بابے دے ہاتھ ڈٹھے نکی بھینے جڑی رو کے بیٹھیا دیے دسیاں آج وات کے مارئی رون دو جندہ کوئی نقصان ہوئے جنہیں سید جوان بیٹھے ہو اس علاقی آلو آج دو جنازے بطول دی حویلی چوات پہ نکل دے رو کیا دے بابا اللہ دینا دینا سا رون دا کیوں ہے جتنے ماتمی جوان بیٹھے ہو سیدہ دے میں دے نیڑیاں شام دی سنگا جو میں دے نال نے بھائیے پتر دا موچوں کے پیادے بابے دی گلگور نال سنے آج شام دے باروں ہائیو فضاتے گئے موت دی بدلی ہائیو چھائے سیدہ دے میں دی پاک دا وارسہ واہ بھائی واہ واہ کنا کچھ نہیں لگ دا سجاد ہائے تکار چھوڑ لکھوریا کھان لکھوریا کھان رو گیا دائے باگر بچڑا تنے بابے دا چھیکڑی ٹائم میں او جتنے بھڑا دے پھرا بیچے ہو رو دو جیندہ کوئی نقصان ہوئے طاقت امامت نال تیڈا تے میڈا پنجوہ امام زینب دی کبر تے آیا او اس علاقی آلیو جی میں باگر نو آنگا دیتا حق مار کے پیا دیے داڑی تا اکبر آر لکھیے انشاءاللہ پاچ پویا او جتنے بھینہ دے بھرا بیٹھے او سیدہ دے اممہ سن مجبوریاں کھا گئیاں رو کے پیا دیے باگر لال بابا کیوں نیوی آیا میں نو ستر دے سیسی شیعہ کے ایجات بیٹھے اممہ دے گلچ بھائیں پا کیا دے اممہ نروہ مل زہار گئیے میں دے بابے نو وطنان کے شاہ رو جالے سیدہ دے ہون نہیں بچدا
اللہ راضی ہوئے ایک منزل بلند کرے میں مقیندہ پیاں بھائی جان تیاری رکھائے جڑا آنکھاں جنازہ سجادان دراوے رومن آلے ماتمی جوانو قیامت مرزارا فضا دنیا تو ٹر گئی لکھوریا کھاں جنازہ تیارے شام دیاں گلیاں دے جبی بی فضا دا جنازہ ودہ ٹر گا او ماتمی جوانا ایک شام دائی آجیا موڑا ہے فضا دے جنازے پرواز شروع کیتا حکل مار کے دعودا دے باکر جلدی دے سانکی قبر کہہ دیئے او جیڑے تھیاں دے پے کے بیٹھے او سیدہ دے میری پھپھی شام چمار گئی ہے او ماتمی جوانو فضا دے جنازے نے آکے سکینہ دی قبر دے چکر لایا قبر چو ہولے ہولے وین آیا ہر دکھ سکھ وچا میں دے نال رہیے ہون ہو گئی وطا امار رول گئی ہاں اللہ راضی ہوئی اللہ راضی ہوئی اللہ راضی ہوئی آخری وین پیا کرے نہ تکمیل ازادی خاطر فضانو دفنا آگے میڈا امام اپنے وطن مدینے آیا رومن آلے جوانو جنازہ آمن آلے کسے شرم نہیں کرنا ماتم سارے کرنے راج کے کرنے رون دو جیندہ کوئی نقصان ہوئے رومن آلے ماتمی جوانو جی میں حویلی چایا پیو دے چھیکڑی سان زیر آئے اکل مار کیا دے اللہ دینا دے سیا ہون رات کیوں رومن سیادہ دے باکر لال امام دے پاگ تیرے حوالے پیو دمو چوم کیا دے توڑے ہون تارت نارو بابا پیا تردہ ہے ماتم حسین یار دنیا تو سیادہ دے پاس جگر گئی اندر گھنا بھئی میرے مولا دے جنازہ لیا اصان راج کے ماتم کرنے سجاد غریب دے جنازہ حسین دے یتیم نو مغان دیونی ہے او خویلہ جوانی مانے ماں شبیر دی راضی لگے بھائی سامنے کھناو ماتمی سارے میرے سامنے اور حل کے ماتم کرنا ہے جیڑے حل کے دے ماتمی کھلو تے اتے سامنے آ جاؤ اس علاقی آلے ہو سجاد جنازے تے ہر سجن آیا ہے ہر جوان آیا ہے رونا لے زینب آدی ہے اللہ دے نات دسیا ہون روندا کیوں ہے مالک مالک قبول منظور Okay.
کفن وچ شام دانا کئی واری چیندے رت رولے سجاد مرد پزار دی زینت ہوں دے مستور بازار دلانی بلفراز بازار وچ آ ونجے کئی غیر تو پوچھ دی رانا میں صدق و جانومین ٹری سر تے پاک ردا نہیں بازار تو گل دربار توڑی مڈی سین کو ملیا را ਸਤੂਰਾ ਨਾਲ ਬਾਜ਼ਾਰ ਚ ਟੁਰਨਾ ਨਹੀਂ ਹੈ ਸ਼ੁਰਫਾ ਉਠਾਂਦਾ ਟੁਰੇ ਪਰਦਾ ਦਾਰ ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਵਿੱਚੋ ਨਹੀਂ ਦਿਲ ਗਯੂਰ ਦਸਾਂਦਾ میں صدق و جا بی بی آلیا توں آئے جکوں ٹرن دا ڈانا آدا تائیں قدم قدم تے میڈا پیر مہاری ریا راہ وچ اٹھدا بہاندا منظر جو آندا اکھیاں وچ
کفن وچ شام دا نا کئی واری چہ رات آکھیا باکر پیو دا بچان محالے میں نال اکھی دے دے کھایا ایسو بستر رت وچ لالے میں نال اکھی دے دے کھایا ایسو بستر رت وچ لالے اج پیو میڈے کوں ڈاڈی اما ہائے مل گئی زہر ہلالے بیٹھیاں پاوے نپ کے روندیاں میڈیاں سینی کھول کے والے شام دنا کئی واری چہ رت روندے سجاد کفن وچ شام دنا کئی واری چہ رت روندے فقیر کو اے لک تیوے ذرا جھکے آ میڈے کفن اُتے شام دنا کئی واری چہ روندے سجاد کفن وچ شام دنا کئی واری چہ رت روندے گوہر مولا دی قبر اُتے گئی دید تائے محسوس تھیا شام دنا کئی واری چہ رت روندے سجاد کفن وچ شام دنا کئی واری چہ رت روندے سجاد کفن وچ شام دنا کئی واری یا حسین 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 یا حسین
حسین یا حسین تفسیر میں کو دے
ظہیر میاں الکوثر دی تفسیر میاں میں خود آیت تفسیر میاں الکوثر دی تفسیر میاں میں نہ Yeah.
دکھیاں نو رت کیڑی تھی دروازے
दुखिया नो सजा दिया रखिया दुखिया नो रत केड़ी जी दुरवा गई है बाजार चुर السلام عليك يا نبي الله السلام عليك يا حبيب الله السلام عليك يا حجة الله السلام عليك يا باعث الهدى السلام عليك يا بلقاس محمد السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليك يا أبا عبد الله الحسين السلام عليك يا ابن رسول الله السلام عليك يا ابن امير المؤمنين وابن سيد الوصيين السلام عليك يا ابن فاطمة الزهراء وسيدة النساء العالمين السلام عليك يا ابن خديجة الكبرى ام المؤمنين السلام عليكم جميع شهداء كربلاء السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليك يا مولانا يا غريب الغرباء السلام عليك يا معين الضعفاء والفقراء السلام عليك يا أنيس النفوس السلام عليك يا أيها المدفون بأرض طوس السلام عليك يا شمس الشموس السلام عليك يا مغيث الشيات والزوار في يوم الجزاء
السلام عليك يا سلطان العرب والعجم يا علي ابن موسى الرضا الرازي بالقدر والقضاء السلام عليك وعلى آبائك السبعة وأبنائك العربة السلام عليكم جميع مواليكم ورحمة الله وبركاته السلام عليك يا مولانا يا صاحب العصر والأمر والزمان السلام عليك يا خليفة الرحمن السلام عليك يا شريك القرآن السلام عليك يا وارث القرآن السلام عليك يا مظهر الإيمان السلام عليك يا إمام الإنس والجان السلام عليك يا قامي الكفر والطغيان السلام عليك يا دافي الظلم والعدوان السلام عليك يا بقية الله الأعظم عجل الله تعالى فرجك وسهل الله تعالى مخرجك وزهورك السلام عليكم يا سادات جميع مواليكم ورحمة الله وبركاته بسم الله الرحمن الرحيم اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزق طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد پروردگار عالم محمد وآل بيت محمد عزت عظمت واسطة بانيان دفر شعزا وچھایا پر بارگاہ منظور مستجاب فرما پروردگار عالم محمد وآل محمد عزت عظمت صدقہ کریم کربلا صدقہ بانيان دا محنت کوشش کاوش خرچ و خرجات لنگر نیاز اپنی بارگاہ منظور فرما انہاں دے رزق وچ وسعت عطا فرما انہاں تمام تر پریشانیاں مصیبتاں اور دکھاں توں نجات عطا فرما پروردگار عالم انہاں نوں عرض و سما بھی بلیا تو محفوظ فرما اوائد سات زمانہ تو محفوظ فرما بیمار کربلا دی انوکھی بیماری دے صدقہ جتنے مومنین مومنات بیمارن میرا مالک انہاں نوں صحت کلی عطا فرما پروردگار عالم باب الحوائج سجاد علی صاحب خال جل دے صدقہ جتنے مومنین مومنات بے اولاد بالخصوص حاجی سید مراتب علی شاہ سید شبیع الحسنین شاہ سید کرامت بادشاہ ساجد علی اللہ دیتا محمد حیات غلام شبیر میں مالک انہیں جولیاں آباد و شاد فرما انہیں دیتے اپنا رحم و کرم فرما آل محمد عزت حضمت صدقہ بالخصوص کریم کربلا دے صدقہ بالخصوص وارثان کی ساد صدقہ میرا مالک اور مومن شریف دی عزت قائم رکھ ہر خاتون دا پردہ سلامت رکھ ان ماتمی دی آزاداری نو خانوں دی تلاوت اپنی بارگاہ چ عبادت شمار فرما اجر کثیر عطا فرما آل محمد عزت حضمت صدقہ میرا مالک اس نگری نو آباد و شاد فرما اس نگری دے وچ اپنی برکات رحمت دا نزول فرما آل محمد عزت حضرت صدقہ میرا مالک ذکر پاک نو تحیات جاری و ساری رکھن دی توفیق عطا فرما اعمال صالح کرن دی توفیق عطا فرما قران پاک پڑھن سمجھن اور اس دے حقیقی معنی عمل کرن دی توفیق عطا فرما نماز پنج گانہ بر وقت پڑھن دی توفیق عطا فرما آل محمد عزت حضرت صدقہ میرا مالک کریم کربلا دے صدقہ محمد والے محمد عزت و عظمت و رفعت و عصمت دا واسطہ میرا مالک اسڑے دعا نو اپنی بارگاہ قبولیت عطا فرما آل محمد عزت عظمت صدقہ میرا مالک تو علیم بذات صدور دی ذات جی تیرے گنگار جب بندے جڑیاں دعائیں ساڈے ذہن زبان تے نہیں میرا مالک او بھی اپنی بارگاہ وچ منظور و مستجاب فرما حجت دوران وارث قول امام حسین علیہ الصلوۃ والسلام حضرت بقیۃ اللہ دے ظہور اچ تعجیل فرما اساں انہاں دی زیارت تو مشرف فرما اساں انہاں دے جان نثاراں دا شمار فرما ساڈی دعا اپنی بارگاہ وچ منظور و مستجاب فرما رب رحمھما کما ربیانی صغیرا اللهم صل على محمد وآل محمد نعرہ حیدری